مالك يوم الدين يكن بودو ويكن استعين ارن صراط المستقيم صراط الذين انعمت عليهم غير المغضوب عليهم ولا الضالين كريم الله میرے بھائی دا صفات میں چھایا اپنی بارگاہ وچ قبول فرما سارے کوشش کرو آمین شامل ہو مجلس ہن شروع ہوئی ہے تے دعا میں تو سارے واسطے منگس کریم اللہ میرے بھائی دا خرچہ خرجات نظر نیاز غمائے پانی اپنی بارگاہ وچ قبول فرما تمام عزاداراں دا اس مقدس اور تیر مقام تے تریا قبول فرما مالک اللہ بے اولاداں نو اولاد نرینا عطا فرما بیماراں نو صحت کلی عطا فرما مالک اللہ ان عزاداراں نو تائیں موت نہ دیویں جتھوں تائیں بہن بھرا دی زواری نصیب نہ ہو مالک اللہ ساڈے حقیقی وارث تجل ظہور فرما اس قابل بنا جو اساں بارہویں مولا دی زیارت کر لویے بارہویں آقا دی آمد و سلامتی واسطے اپنی اپنی نیک دعائیں دی قبولیت واسطے ایڈی اچھی صلوات پڑھو دعائیں ساریاں قبول ہو جاویں اپنے آپ نو تھوڑا نہ سمجھو کافی سارے بیٹھو بواز بلند صلوات تلاوت فرماؤ نعرے تکبیر نعرے تکبیر نعرے رسالت نعرے رسالت نعرے حیدری نجف تی آواز جاوے دوویں بازو بلند اچا نعرہ حیدری حسینیت حسینیت یزیدیت یزیدیت آل محمد دشمن تلانت آل محمد دشمن تلانت صلوات میں پڑھو جی میں مدینے علیہ سید لے کے صلوات اگر مہربانی کرو تو اتنے سامنے آ جاؤ سانو تھوڑا جہاں یہیں پڑھتی ہوں نا پڑھتا ہے بابا میر شاہ جی تسی محنت کرو بھائی مصطفیٰ مولا دے مدائن مولا انہاں دی زبان تاثیر عطا فرماؤ چاچا اللہ دیتا مالک سیاد دے رہی مہربانی اقبال تسی بھی ہن صلوات پڑھو آل محمد ذات سارے حضرات کوئی زیادہ نہیں پڑھنا مہمان ذاکر زیادہ ٹائم انہاں دی سائیں ایک قصیدہ او بھائی حکم دیتا ہے قصیدہ میرا دل لے پڑھا جی قصیدہ نمہ ہے بالکل زیرو میٹر اقبال حسین امام زمانہ سرکار دا قصیدہ اجازت ہے جی کیونکہ مجلس شروع ہوئی ہے یہ دعا آئی ہے تاڑی طرف ہوں اپنی طرف ہوں بارویں مولا نے قرضی پیش کرا ہے نا سارا نفر باور بھائی بڑا پیارا جا قصیدہ ظلمت دا ہر پاس سے چھایا اندھیرے سیاہ رات مکسی تتھی سی سویرے رانہ صاحب ہوں تو سی تھوڑی جی توجہ میرے علیہ پاس کرنی ظلمت دا ہر پاس سے چھایا اندھیرے سیاہ رات مکسی تتھی سی سویرے اے مکسن دھماکے اے مکسن پابندیاں امام زمانہ دے آمان دی دے یا علی اجازت ہے بابا سارے بولو اللہ جل اللہ جل اللہ جل اللہ جل سارے بولے سن اے دری میرے بار مولا زبان تاثیر عطا اللہ سونا جا بیٹر دے بھی حماد بھائی قصیدہ میں اپنا پڑھ رہا تے بڑا کمال قصیدہ ہے بارویں مولا دی بارگاہ چھے کلتا جائے کرن جی سانا دا پروگرام ہے آہا مولا دشن منائی بیٹھا میں حق دادا لائی بیٹھا میں سونا دشن منائی بیٹھا میں حق دادا لائی بیٹھا میں قسم ہے تیری عظمت دی تیرے راوے چھے اکھیاں وسائی بیٹھا ہاں ہاں مولا مہربانی مولا سلامت رکھے آباد و شاد رہو اگلا شیئر سنانا چاہنا اے بھی ایک عرضی ہے آخری حلالی دیں توجہ تلے میں پیادا آہ مولا آہ مولا آہ مولا اچھا کے بولو آہ مولا آہ مولا
تو پردا چا مولا ساڈے ہر ویلے ہے دعا مولا ہن مکھ تو پردا چا مولا ہم شکل نبی ساڈی ارضی ہے سانو سونی شکل وکھا مولا آ آ مولا آ آ تو جلدی آ مولا مہربانی سارے جواب دے سو يا علي يا علي آ مولا تو جلدی آ مولا کمال شعر ہے جتھے جتھے بیٹھے ہو بے شک ہو شک نہیں حیدری يا علي يا علي میں تہاڈا ایک لمحہ جا چلا دیتا ظاہر نہیں کیتا بس تہاڈے چ مینوں کنجوسی نظر آ رہی ہے جڑے علماء دے مرید بیٹھے ساڈی مولا عرضی ہے کیڑی عرضی ہے آ مولا آ مولا آ مولا آ مولا پر ہر مومن دی آس ہووے تہاڈے نالو قدر شناس ہووے پورے ہر مومن دی آس ہووے تہاڈے نالو قدر شناس ہووے جدو حق باطل دی جنگ ہووے تہاڈے نال ضرور آباس ہووے اے آ مولا آہا تجلی اچھے علی نال کل اندر آہا آ مولا تجل دے یا مولا مالک تہاڈے باب دے درجات بلند فرما حاضری ضروری آئی آ مولا تو جلدی آ مولا جتنی سیدات بیٹھو اے بابا جی 8 فروری بھائی اماد اپنے اپنے بادشاہ لوگا بناون دے چکر دے وچ بھاج بھاج کے بابا جی وید شاہ جی بھاج بھاج کے تے اجا تائیں سا نہیں پیا ہر کہیں اپنے اپنے لیڈر چنے کوئی نون لیگ کی کوئی پی ٹی آئی میں دساونا چاہنا میرا لیڈر کینو ہونا چاہیدا ہے میرا بادشاہ کینو ہونا چاہیدا ہے میں بار میں مولا دے بار گئی تہاڈی طرف فرضی پیش کیتی میں پیدا آ مولا آ مولا آ مولا آ مولا تیرے سر تے تھوڑا تاج ہووے ہر کوئی تیرا محتاج ہووے مہربانی مہربانی مولا رنگ لاوے بولے کرو یار مہربانی يا بسم الله كرا ما بسم الله كرا مولا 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 تیرے سر تے سونا تاج ہووے ہر کوئی تیرا محتاج ہووے تیرے سر تے سونا تاج ہووے ہر کوئی تیرا محتاج ہووے کر قتل سادات دے دشمنوں ہر پاسے سیداں دا راج ہووے اے آ مولا تو جلدی آ مولا نسلاں دی خیر ہوے ایک فرد ثانی ہو بھائی نو ٹائم دیواں اونچی صلوات پڑھو آل محمد ذات سارے اے ہن نصیباں نو ہن نصیباں نو جگاوے کہے بھلا ہے تمنا رب بکھاوے کہے بھلا آه
ہوئے تاڑی ہاتھ دکھا یار ہاتھ دکھا اچھا بولو اے دل زندگی دراز ہوے بسم اللہ کرم مہربانی زندگی دراز ہوے ہر بندہ کربلا نہیں جا سکتا ہر بندہ کربلا نہیں جا سکتا وجہ کیڑی ہے آ تن میں وجہ دساواں میں کروڑا پتی بھی کھا دینا جڑے کربلا نہیں جا سکے ایک میرے علاقے دا زوار ہے وہ دا یارہ میری دا زوار ہے او دا اپنا گھر کوئی نہیں تے یارہ میری دا زوار بسم اللہ کرام آباد رہو جی اس دفعہ میں انہاں کہ یار زواری تے تیار ہے میں کہ یار گھر بنوا لو تے کہ گھر بندا ویسی مولا دا سلام کر آیا بسم اللہ کرام تے کروڑا پتی میں وکھا دینا جڑا زواری تے نہیں جا سکے وجہ کیا ہے میں پیدا ہن نصیباں نو جگا وے کربلا ارے توجہ کر سن لو پاس میں رب وکھا وے کربلا ہن نصیباں نو جگا وے کربلا ہے تمنا رب وکھا وے کربلا اج سدایا دی مولا عباس دی اج سدایا دی مولا عباس دی اج سدایا دی مولا عباس دی بے وفا ہر گز نیا وے کربلا ہے تمنا رب وکھا وے کربلا بے شک یعقوب جڑے رومن آئے ہو
وہ میں تو قسم جمالو او دے امتیاں نے او دی دی دے ہاتھ میں اما جاری تو ہائے کر چاہنا میں کسی پر آنا میں نو کرا میں نو کرا بسم اللہ کرا ہائے تو آنے واسے جے رومن نو کرا بھائی شاک یقوب ویبار نے قرآن دا نیر نہیں آیا وہ میں تو قسم جمال او دے امتیاں نے او دی دی دے آدھ میں بسم اللہ کرا میں بسم اللہ کرا سجاد سر تلایا نا علی دیاں دیاں دی سنت ادا میں تو قسم جمال او دے امتیاں نے او دی دی دے آدھ میں 1400 سال ہو گئے بھائی وسیم دھیاں لے کے رونے ودے ہیں کیوں ارمان کھا گئے پانچ مسلمانات اور رسول دی دھی کو کیوں ویج دربار کھایا وہ رہیے جے تائیں جیندی ماں آلیا دی نہیں ہاتھ پاسے بھلا ہو دی امیر بندہ جا جائیں ہائے نو کرے دوار بسم اللہ سید جیتاں جیندی مالی عدی نہیں ہاتھ پاسے پڑھیں دا پیا مجلس دو منٹ میرے آنے پاس پاسے نال پیار کرنا کر تیری اپنی مرضی سیدہ ملوم دلا گرا تیری منت کرے نا دیا نال پیار آج کے گیتا گر آیت کر چنا آج ہوگی نو کر بابا پترا تو ڈھیر دیا دی قدر کرے دی دی محبت ویکھنی ہوئی جیس لے گھر ونیے پوت نو جھنک دے وے جیڈائی شریف ہو سی او حسین الویق دید محبت وے کھڑی ہوئی دینو جھنک جا دے وے آجا پانچ منٹ نہ گزر سنو آدھی تیرے کولا کیا اسوے بابا تسائیں پانی دے وان بکھائیں کھانا دے وان نیونج بلے لا میں چکھا رانا بڑی ہے کرولا نو کرا بابا میں نو کرا میں نو کرا حوصلے نال میں نو کرا بابا اجائی سمجھ نہیں ہوا آئی دین محبت رہ کھڑی ہوئی ایک دفعہ دین گھروں خالی ٹورے حسین دوال تپیا دینا بویت کلو کے دید اٹھنا ضرور ویکھے جے تائی ٹر دی راسی بابا جی تیرے بوے نو کن نہ کرے سی بلکہ دعا دیا تٹا کیا سوے بابا میں تھا خالی ٹری رہی نہیں ہے او شالا ماتا او شالا پتر نال وسدار ہوئے بلا ہوئی آئے تا تیرے واسے نو کرے بابا جی میں نو کرے میں نو کرے بھائی میں نو کرے آخری میں نو کرے تینو مینو دھی پیاری بھائی وسیم اونو پیاری کائی نہیں جینی دھی اجائیں دھوپتے ستی بھائی مسلمانہ دو پتھر رکھن لگ دائے رسول دی لگ دی کوجھ نہیں اللہ وکبر مینو کرا اتنا مارا ہے مسلمانہ چلو مجلس آگاز اسے بی بی دے دو دکھ پڑا اتنا مارا ہے مسلمان جے تین علی جینداری آئے پتران دے ویچ کھلو گیا دائی میں کہنا تو وڈا غریب حسن آدھے بابا غریب کیوں پیسا دینا ہے اور رو کیا دین صاحب کار میں ویداری ہیں لوگ میری زہران مرین دے رہے ہیں او جیرے حتہ خیبر ماتا او جیرے حتہ خیبر فتح کی دیا یو بھی موجود او میں بطول چھڑا
بسم اللہ کراں میں بسم اللہ کراں اتنے مارے نے جے تنگین دی رہی ہے خبے ہاتھ نال تسبیح پڑھ دی آئی میری سینا دی ونجو سنین نانے دی قبر تے میری شفا واسطے دعا مانگا بابا جی دوویں برا تر پن نانے دی ذری تے آئے دوواں برما ہاتھ بلند کی تیرا حسن دے تے حسین دا ہاتھ آئے عقل مار کے دا جا دعا نہ منگے منانے نال ڈھیر گلا کرنی ہے اللہ اکبر نو کر بابا کرو ماتم دی تیاری کرو ماتم دی تیاری جڑے حلقے دے ماتمی بیٹھے ہو انہیں چھوٹا دیا ماما لاحق نانے نظری تیرا کے حسین آدھا نانا تو سنتا کیا مدینہ میرا ہے یہ مدینہ تیرا ہے